لڳيس انهي دوسوء جي سر کي. اسان جو ته جيئڻ ئي حرام ڪري ڇڏيو اٿئين. امان ڀاڳ ته ڪونه وريو، پر هن گهر جي مٿان رهندو مصيبتن جا پهاڙ ڪري پيا آهن. امڙ خيران جي سر ڏي خير هجي. اڃا هڪ چڪر مرشد کي ضرور هن گهر ۾ وٺي ايندس. نه امان نه، اهڙي غلطي نه ڪجانء. اڃا پهريون ئي قرض ناهي لٿو. او مائي خيران خيران! اوهه باهه لڳيس سر کي اچي ويو. اچي ويو مٿي ۾ سور وجهڻ جي لاء. اڙي خيران جي سر ڏي خير هجي. جيسيتائين ٽي دفعا ڏينهن ۾ نٿو اچي اسان جي گهر، تيسيتائين آرام ئي نٿو اچيس. مائي خيران ڏي خبر، ڪجهه بندوبست ٿيو؟ مان، نڪر گهر مان، نڪر. ها، توکي ڪجهه شرم حياء آهي يا نه؟ ڀڳو بيٺو آن پرائي گهر. جڏهن تون ٻاهر نه نڪرندينء، مجبورن مون کي گهر ته اچڻو پوندو نه. گهر ۾ ته اچڻو پوندو، ڄڻ پڻهين جو گهر آ. هن. هڪ پئسا به منهنجا، ٻيو رعب به مون مٿان ڪيو. مهرباني ڪري مون کي پئسا ڏيو. خيران جي سر ڏي خير هجي، سڀاڻي توکي تنهنجا پئسا ملي ويندا. نڪر هاڻي. نه نه، مون کي اڄ جو اڄ ۽ هينئر هينئر پئسا کپن. روز روز سڀاڻو، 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 تنهنجو سڀاڻو ٿيندو ئي ڪونه. ڪونهن پئسا، ها؟ ڇا ڪندين؟ ڇا ڪندس؟ اڙي هي ڇا ٿو ڪرين؟ ها؟ مان به هتي پلٿوڻي ويهي رهندس، ٻيو ڇا ڪندس؟ ڏسان ته مان کي هتي گهر مان ڪير ٿو ڪڍي. هتي آ جو رڪ ٿو ريهان ڪري پيو. جڏهن پاسريون بک وتئي ته پاڻهي ڀڄندي. توهان پچائيندؤ ته مان کائيندس. هيڏي ڏسو امان، اسان ڏيون ڪتي کي به گرهو ڪونه، ڇو ٿا وري هن مهانڊي کي ڏيون. ڏينداسينس. هي وري تون هتي اچي وئين. آڌي تاتا هي ائين نه ٻڌندو هن کي جيسين ڪت ڪونه ايندو پيري چيز هيڏو. خدا جي سر کان مار پوندو. اڙي پئسا به منهنجا، اهي مان بخش ڪونه ڪندوسانو، ڀلي مون سان ڪيتريون به جٺيون ڪيو. بند ڪر the بند ڪر the. بند ڪر بند ڪر. تنهنجي نه ڏٺو. هل هل لا هل هل لا اکر ڏي مالڪن کي سلام. ڪڍي وڃي اڇليوس موئي کي ٻاهر گهٽيء ۾ ته ڪتا پٽن. وڏو آيو آ پئسن جو مالڪ. ڌوڙ پويس. جنهن مهل ڏس ٺهيو جڙيو کٽ تي ويٺو، مان ته ڪو نه ويندس. اڙي ڪيئن نه ويندين، جوانن جا هٿ نه لڳا ٿي. سڪندر صاحب ڊي ايس پي کي وڃي چئو ته اهو ڪم غلطي مان به نه ڪري نه ته پوء هتي لاشن جا ڍير لڳي ويندا. ٻني ۽ ونيء تان اسان پنهنجو سر قربان ڪري ڇڏينداسين. هي ملڪيت اسان جي ابن ڏاڏن جي آهي. باقي جيڪڏهن جبار وارن پنهنجي ڀيڻ ڪا صحيح ڪرائي ورتي آهي. ته پوء انهن کي اهي ڪاغذ ئي نصيب ٿيندا، باقي زمين جو هڪ ويسو به ڪونه ڏيندوسان. ان ۾ زور صرف جبار وارن جو هجي ها ته ڪا به ڳالهه ناهي، پر دلاور خان پنهنجي طرف کان پورو پورو زور پيو لائي. هي جاگير دلاور خان جي ناهي، اسان جي آهي، اسان جي، ۽ اسان پنهنجي آخري دم تائين پنهنجي هن ملڪيت جي حفاظت ڪندا رهنداسين ۽ هي ملڪيت حرام جي ناهي جو هڪ ڌمڪيء سان دلاور خان جي حوالي ڪري ڇڏيون. وڃو. وڃي چئو دلاور خان کي ته غلطيء سان به پنهنجا ماڻهو هيڏانهن نه موڪلي، جيڪڏهن هيڏانهن موڪليائين ته انهن جا لاش به انهن کي ڪونه ٿيندا. منهنجو ڪم هيو صرف توهان تائين نياپو پهچائڻ. وڌيڪ صاحب ڪهڙو قدم ٿو کڻي، ان جي مون کي ڪا به خبر ناهي. اهو قدم کڻڻ کان پهريائين هزار دفعا سوچجو. هزار دفعا سوچجو هتي ڪيترو خون خرابو ٿيندو ۽ اها ئي ٿر زمين تي قابض هوندي جيڪا زنده بچندي. ڇو ته موئي مارائي کان سواء اسان پنهنجي ملڪيت ٻين جي هٿن ۾ وڃڻ نه ڏينداسين، نه ڏينداسين ٻين جي هٿن ۾ وڃڻ. جبار وارن بندوق جي نوڪ تي اها زمين لکرائي آهي، جنهن کي اسان نه ٿا مڃون، نه ٿا مڃون اسان ان کي. سڀاڻي ڪير اسان جي حويلي ۽ اوطاق ٻئي لکرائي وٺي ته ڇا اسان ٻئي خالي ڪري هليا وينداسين؟ نه سڪندر خان نه، وڃي چئو ڊي ايس پي صاحب کي ته زمين خالي ڪرڻ وارا وارنٽ ڪمال خان وارن ڦاڙي ڇڏيا. هاڻي جيڪڏهن قانون کي ڪجهه ڪرڻو آهي ته وڃي انهن دوکيبازن کي روڪي. جيڪڏهن دلاور خان وارا پنهنجي ڏاڍ جي زور تي هت آيا ته پوء هت رت جي اها راند شروع ٿيندي، جنهن کي توهان جو قانون به روڪي نه سگهندو. ٺيڪ آ ڪمال خان، مان صاحب سان ملي توهان جو نياپو ڏيانس ٿو. وڌيڪ توهان پاڻ ڊي ايس پي صاحب سان ملي معاملي کي سلجهائي ڇڏجو. توکي اجازت آهي سڪندر خان، توکي اجازت آهي. باقي اسان ناحق ڪنهن جي جائداد تي قبضو ڪيون ناهيون ويٺا جو وڃي ڊي ايس پي صاحب سان ملون ۽ نه ئي اسان ايترا ڪمزور آهيون جو پوليس جي مدد گهرندا وتون. هي زمين اسان جي آهي ۽ اسان جي ابن ڏاڏن پنهنجي پگهر جي پورهيي مان خريد ڪئي آهي. هاڻ جيڪڏهن هت ڪو قبضي لاء آيو ته ان جو لاش توهان ڏي پوسٽ مارٽم لاء ضرور موڪلينداسين. ڀائو، منظور جي جاچ ڪر ڏي. اتان کي ڏسوس ها. بابا اتان ڪڏهن ڪونهي. اسان ڏسي آيا آهيون. خبر پئي ته ڳوٺ ويو آهي. اسان هتي بيٺا آهيون. تون وڃي ڏس اچيس. موٽڻ جي ڪجانء. پنجن منٽن ۾ مان ڏسي ٿو اچان. تنهنجا مهمان آيا اٿئي. ڪٿي آهن؟ ڳوٺ جي ٻاهران بيٺا اٿئي. ڪير آهن؟ سمجهان ٿو ته رستم ۽ ان سان گڏ هڪ دوست اٿس. وڃي چئين ته منظور ڳوٺ ۾ ناهي. پر ڇو؟ ڇو کي ڇڏ. وڃي چئين. ٺيڪ آ. بابا منظور هاڻي هاڻي شهر نڪري ويو آ. شهر؟ اڳهون ته همراهه ڳالهه ڪئي هتي آ. بابا هاڻي نڪري ويو آ شهر. جيڪڏهن توکي ملي ته ٻڌائي ڇڏجانس ته رستم چئي ٿو ته ڪيترو مون کان لڪندين. جيڪڏهن پنهنجي سر جو خير گهري ٿو ته رات تائين مون وٽان ٿي وڃي. ڳالهه ڇا آهي؟ ڳالهه کي ڇڏ. تون صرف نياپو ڏجانس ته ڀلائي انهي ۾ اٿس ته مون وٽان ٿي وڃي، نه ته گهر ۾ گهڙي به موت ڏيندومانس ۽ ڪير بچائڻ وارو به نه هوندس. ڀائو جي اهڙي ڪا غلطي ڪئي اٿس ته ان لاء مان معافي ٿو گهران. ته پوء ائين سمجهه ته اسان جو خون ڪيو اٿس، خون! ۽ خون لاء تون ڇا معافي وٺندين؟ خون؟ منظور پئسن عيوض منهنجي اعتبار کي ٺيس پهچائي آ، ٺيس پهچائي آ منهنجي ڀروسي کي. هن منهنجي پٺيء پويان وار ڪيو آ. اهڙي غدار کي مان ڪڏهن به معاف نه ڪندس. جيڪڏهن سچو هجي ها ته ائين اسان کان لڪندو نه وتي ها. ان مان واضح ٿي ويو ته هو لالچي انسان آهي ۽ اهڙي لالچي انسان کي سزا ملندي. ۽ اها سزا موت کان گهٽ نه هوندس. سمجهي؟ اچ محمود. حق حق الله حق حق الله حق حق الله حق حق الله حق حق الله. حق حق سچا مرشد حق. مرشد سائين تنهنجي پيرن گهمائڻ سان منهنجي گهر ۾ ڀاڳ وريو آ. اصلي برڪت پئي آ، ڀاڳ وريو آ. حق مرشد حق بيشڪ. سچي مرشد جون ڪرامتون پوري ملڪ ۾ گونجن پيون، پوري ملڪ ۾. خيران جي سر ڏي خير هجي مرشد. تنهنجي پير پائڻ سان اسان جي گهر ۾ ڀاڳ وريو آ. پر مرشد مان چوان ٿي ٻيهر هڪ ڀيرو منهنجي اڱڻ تي پير پاء. ته جيئن اسان جا وارا نيارا ٿين مرشد. حق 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 سچي مرشد جي سچي مريدياڻي توکي اسان ڪڏهن به ناراض نه ڪنداسين. پوء ڪڏهن ٿا اچو مون در سچا مرشد. حق سچي مرشد جي سچي مريدياڻي هن جمعي رات اسان تنهنجي مهماني کائينداسين. حق سچا مرشد حق. او مرشد ڪيئن به ڪري اچجو مان توهان جي لاء طعام تيار ڪري رکندس. تون وڃي تياري ڪر سچي مريدياڻي، اسان اچي وينداسين. حق حق مرشد حق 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 بيشڪ بيشڪ حق. حق حق الله حق حق الله حق حق الله حق حق الله. سرڪار، مان توهان جي چوڻ تي پنهنجي پٽ جو خون به بخش ڪيو، صرف ۽ صرف پنهنجي نياڻي جي عزت محفوظ رکڻ لاء، پر هاڻي اها عزت به مان خطري ۾ محسوس ڪيان ٿو. بابا ڳاڻا، اسين ماڻهو آهيون محبتي، اسان جي هوندي ڪنهن جا هٿ ڪنهن عزت جي طرف وڌن، اسان اهي هٿ ئي وٺي ڇڏينداسين. ٻڌاء. اهو ڪير نادان آ؟ توهان جو ڀاء ننڍو رئيس حاڪم خان. ننڍي رئيس تي الزام نه هڻ ڳاڻا خان، پوڌر تي. منهنجي ڇا مجال جو مان اجايا الزام هڻان. بابا ڳاڻا خان، تون بي فڪر ٿي هليو وڃ. آئنده حاڪم خان توڏي ڪڏهن. ڀلجي به نه ايندو. اهو دلاور خان جو توسان واعدو آ. سرڪار پارت اٿو اسان مسڪينن جي. مان پنهنجي پٽ جو خون ته بخش ڪري سگهان ٿو پر جي منهنجي نياڻيء جي عزت مٿان داغ لڳو ته مان ڏينهن قيامت تائين بخش نه ڪندس. بابا، بابا مون توسان واعدو ڪيو نه ته آئنده حاڪم خان تنهنجي گهر جي طرف اک کڻي به نه ڏسندو. اسان آهيون محبتي ماڻهو ۽ محبتي عزتن جا رکوالا هوندا آهن، عزتن جا لٽيرا نه. هن وڏي بابي ترڻ واعدا ڪتائي. گهڻا خان، بنا کٽڪي تون گهر هليا وڃ اوڌر تي. جي منهنجي مڃين نه، آئون ته چوين ٿي، انهن ڦڏن فسادن کي ڇڏ، ڇڏ هاڻي. زندگي وڃي ڇا بچي اٿئي، هاڻي الله الله ڪري گذار. تون خوف نه ڪر، منهنجي قبر تون ڪانه ڀريندينء. آئون ڏوهه کٽيا جا ثواب، اهي مون سان هلندا، تو سان ڪونه هلندا. مان ته چڱائي ٿي چوانء، مڃيندين ته سٺو آهي، نٿو مڃين ته وڃي کڏ ۾ پئو. هاڻ گهڻي ڄاڙي نه هڻ، کڻي نه ڏنڊو هنيومانء ته هن ڳاٽو ڀڃي وجهندومانء. هون. لٺ اولارڻ کان سواء ٻيو ڪجهه اچئي ٿو ها؟ جيڏي مهل به ڪا ڳالهه ڪر، تنهنجي اها لٺ بس اڀي آ. عورت جو ڪم آ پنهنجو گهر سنڀالڻ ها؟ آئون ٻاهر ڇا ٿو ڪيان ڇا نه ٿو ڪيان ان ۾ تنهنجو ڇا ويو؟ ڳالهائي ته ڪيئن ٿو؟ توکي ڇا ٿيندو؟ مان تنهنجي زال آهيان زال، جيڪڏهن توکي ڪجهه ٿيو نه وري به آزار ۾ ته آئون پوندس نه. توکي ڪهڙا سور سهڻا پوندا ها؟ تون ڪهڙي منهنجي طرفان بندوق کڻي وڃي ماڻهو ماريندينء؟ شرم نه ٿو اچئي باقي ٻيو سڀ ڪجهه اٿئي. اي اجايو منڊو ٽنڊو ٿي کٽ تي ويهي رهندين نه، مون کان پوء تنهنجون اهي لپريون ٻپريون مون کان ڪونه پڄنديون. انهيء ڪري ته چوين ٿي، عزت مان ڄاڻين نه ته عزت سان پنهنجي گهر ۾ ويهي رهه. اجايو پنهنجون ٽنگون نه ڀڃرائي اچين. جنت، آئون پنهنجون ٽنگون ڀڃرايان يا نه ڀڃرايان، پر تون ئي پنهنجون ٽنگون ضرور منهنجي هٿان ڀڃرائيندينء. اڙي ابا خدا کي مڃو، اهو لڙ نه هڻو. نه ڏينهن ٿا ڏسو نه رات ٿا ڏسو. هڻي اوڙي پاڙي جو سڪون ئي تباهه ڪري ڇڏيو اٿو. ڇا تون روز روز تون ڀڳو به ڇوين اسان جي گهر ۾ هاڻي ها ڀڳو به ڇوين. ڪٽيس ڪٽيس آئون چوان ٿي ته موئي کي نه ڇڏيس هڻيس هڻيس هي اسان جي گهر ۾ ڪي گهڙيو آ مار پويس ڪا نڪر هتان. اڙي پوڙها هوش ڪر هوش ڪر پوڙها هوش ڪر. نڪر نڪر گهر مان هل نڪر. اڄ هوش کان ئي ٻاهر نڪتا پيا آهن. صفا اصل خون ٿا ڪن خون. اڃا بيٺو آهين. خون ٿا ڪن خون ٿا ڪن. ڀڄ. بابا توبه ڪئي توبه وڃي کڏ ۾ پئو ڀلي وڙهي مرو. واه واه جو مڙسي جو ڪم ڏيکاريو اٿئي. اها جڏهن تون ڄاڙي گهر ۾ نه هڻين ته ڪنهن کي لاچارا گهر ۾ اچڻ جو ها. هاڻي همت بابس جي به ڪانهي جو هن گهر ۾ ايندو. مار ڪا خدا جي پئس، اسان جو ته ساهه ئي سڪائي ڇڏيو اٿس. ڇڏيس نه پٽيس، پرائي ڇوڪري کي. پرائي ڇوڪري کي. قربان، اڪبر اچڻ ۾ ڏاڍي دير ڪئي آ. قربان وڃي، اچي ويندو. ها پر ڪٿي واٽ تي پوليس ته ڪونه ملي هيس. قربان وڃي، جيڪڏهن هن کي پوليس ملي وڃي ها ته ڌڙيا ٻڌڻ ۾ ضرور اچن ها. هم. صحيح ٿو چئين قربان، صحيح ٿو چئين. حيدر حيدر. حيدر حيدر. اڪبر ڏاڍي دير ڪري آئين. جنهن رستي کان اچان پيو سامهون موبائل پئي اچي. وري رستو مٽائڻو پئجي ويو. وچان چارا وٺي هتي پهتو آهيان خانو. ٻڌ، گاڏي ڪاهي رئيس دلاور خان تائين پهچائي اچ. پر ها، ٿورو خيال سان وڃجانء. بي فڪر رهو خانو. موٽڻ جي ڪجانء. جيستائين موٽي اسان کي منهن نه ڏيکاريندين نه، تيستائين تنهنجو کٽڪو اسان کي ٿيندو. قربان وڃانء، ڪٿي دلاور وارا ڌوڪو ته ڪونه ڪندس؟ ڌوڪو؟ سو به خانو خردماغ جي دوستن سان؟ ڪن، ڀلي ڪن. پر پوء موسيٰ خان جيان رئيس دلاور خان جي به زمين تنگ ڪري ڇڏيندس. خانو، دلاور خان محبتي ماڻهو آهي ۽ هو ڪڏهن به پٺيء تي وار نه ڪندو. ڪجهه به هجي، پر تون پنهنجي هوشياريء سان وڃجانء ۽ ها! اتي گهڻو وقت ويهجانء نه. قربان وڃانء، جي اهڙي ڳالهه آهي ته مان گڏي وڃانس. نه قربان، توکي تڪليف ڪونه ٿو ڏيان. هونء به اسان جا هن طرف دشمن گهٽ آهن. پوء نڪرڻ جي ڪر. رئيس دلاور خان کي منهنجا سلام چئجانء. ۽ ها، رئيس دلاور خان کي اهو ضرور چئجانء ته خانو خردماغ چيو آهي جيڪو به ڪم پوئي ته مون کي ياد ضرور ڪجانء. چڱو، حيدر حيدر. ٻي ڳالهه اڪبر. حڪم ڪر. رئيس دلاور خان جي ڳوٺاڻن مان ڪنهن مان به خوف نه ڪجانء ۽ اهو ذهن ۾ ضرور رکجانء ته جيڪڏهن جبار ۽ مجو وارا توکي ڏسن ته انهن کان هوشيار رهجانء. ٿي سگهي ٿو اهي چوريء ڪتي وارو چڪ پائڻ جي ڪوشش ڪن. ڪتن کي منهن ڏيڻ اچي ٿو خانو. قربان وڃانء جيڪڏهن شينهن سان ياري هجي ته پوء ڪتن کان ڪهڙو ڀؤ؟ ٺيڪ آ اڪبر، پوء الله جي امان ۾. ڪمال خان اهو توهان سٺو نه ٿا ڪيو، نه ٿا ڪيو سٺو. مجيب! تون اندر نه ٿو هڻيس، هڻيس بادل! موسيٰ خان! بس، بس منظور، بس. ڪمال خان هر ڪنهن سان ڦٽائڻ سٺي ڳالهه ناهي. مجيب ڏسيس ٿو، هڻيس نه ٿو بادل، بس ڪر. مان ان جو توکان پلاند وٺندس. اڃا ماٺ نه ٿو ڪرين؟ هيڏي مون ڏي وٺي اچوس، مون ڏي وٺي اچوس. اڄ توکي اسان زنده واپس ڇڏيون ٿا منظور، جيڪڏهن ٻيهر اسان جي ڳوٺ جو رخ ڪيو اٿئي نه ته هتان تنهنجو لاش ويندو، لاش! اکيون هيٺ ڪري هتان نڪر ته اهي دوڏا نه ڪڍي ڇڏيانء. هيڏي وٺي اچيس مجيب، هيڏي وٺي اچيس. مان چوان ٿو هن کي هيڏي وٺي اچ. اچي ريس، توهان به هٿ صاف ڪيو. اکيون ٿو ڏيکارين. ڪمال خان، ڪتي جي کل لاهيو. بس بابا سائين بس. لاهيو هن جي. بس بابا سائين بس، توهان تڪليف نه ڪيو. هل بيٺو هل نڪري اتان هل. هل. هاڻ بابا سائين، هاڻ جڏهن رستم هن جي حالت ڏسندو، تڏهن رستم کي خبر پوندي ته سندس پيء ڪهڙي حال ۾ هوندو. احمد جهڪي ٿو يا نه اڃا؟ مڃي ڪونه ٿو. جيڪڏهن اڃا به زور ڏنم ته مري پوندو. نه مجيب نه، في الحال هن کي ناهي مارڻو. جيستائين اهو جيئرو آ، تيستائين اسان رستم کي استعمال ڪندا رهنداسين. سڀ سمجهون ٿا بابا سائين، سڀ سمجهون ٿا. رستم جي جان جنهن طوطي ۾ بند آهي، اهو طوطو اسان جي پڃري ۾ بند آهي. توهان ڇا ٿا سمجهو ته اسان ان طوطي کي ائين ماري ڇڏينداسين؟ نه بابا سائين نه، هاڻ مزو ايندو، هاڻ مزو ايندو رستم کي تڙپائڻ ۾. شايد اڃا پوري پڪ ناهي رستم کي. جنهن ڏينهن به رستم کي پوري پڪ ٿي وئي ته سندس جان اسان وٽ قيد آهي، ان ڏينهن سر ننگو ۽ پيرين اگهاڙو اچي اسان جي سلامي ڀريندو. انهيء ڏينهن جو انتظار آ مجيب، انهيء ڏينهن جو، جنهن ڏينهن رستم پنهنجي ٽوپي لاهي منهنجي پيرن ۾ رکي پنهنجي پيء جي زندگي جي لاء خيرات گهري، رحم لاء پاڪا ڪري، رڙيون ڪري ۽ پوء مان، پوء مان هن کي ٻڌائيندس ته رستم. رستم ڏس اها ئي موسيٰ خان اٿئي. ڏس موسيٰ خان جي اکين ۾. موسيٰ خان جو وير ڪاريهر تي پير اٿئي. ڪاريهر تي پير.